اچھا گلیں راج، ما سر بوتگاں دولت پور ءِ بازار ءَ، دولت پور ءِ مارکیٹ ءَ۔ مرچی ما شما ہمے بازار ءِ تر و تاب کنان۔ کالج ہے یہاں، یونیورسٹی کالج ہے؟ ہاں، کالج۔ یہاں کالج ہے؟ ہاں۔ لڑکیوں کا ہے، لڑکوں کا؟ لڑکوں کا۔ لڑکوں کا ہے، اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی و سوری شما ہچبر، ہچبر مگنداتے۔ نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا باتے، جمرانی تہا باتے۔ گلیں راج، مرچی ما شما روان ایں دولت پور ءَ۔ اولی سرا یک بازارے کیتیں، گونڈکیں بازارے، ایشی تہا گوزن ایں، ایشی ءَ را گوشاں کریم آباد۔ پدا دیما وھدے کہ 5 و 10 منٹ ءَ بعد یک بازارے کیتیں۔ اگر کوئی نیا بندہ ابھی ہمارے چینل پر آیا ہے، یہ چینل اس کے لیے نیا ہے، تو پلیز چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں اور شیئر کرنا نہ بھولیں۔ گلیں راج، ما مرچی روگانا نوکیں بازاریا۔ بازار نواب میر علی احمد بازار ءَ چہ 2 کلومیٹر ءِ سرا واقع ایں۔ اے مئے مغرب ءِ نیمگ ءَ اے بازار کپاں۔ اے یک بازارے ہمے کریم آباد ایں، پدا دولت پور، دولت پور ایں، پدا یک بازارے مورو ایں۔ مرچی ما شما ہمے بازارانی گردگ ءَ کنن ایں، تر و تاباں کنن ایں۔ آج ہم جائیں گے کریم آباد میں، وہاں اس کو ایکسپلور کریں گے۔ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ الحمدللہ، الحمدللہ، ما ہمیشیں در اتکگیں، ما یک ہوٹلے داشتگ ءَ، ادا ما آپے وارت و کمو آرام کو۔ پدا ما ہمے دومی باریں ما روگانا ہمے کریم آباد و دولت پور ءِ نیمگا۔ مرچی مئے اے ولاگ ءِ نہمی ولاگ ایں کہ ما یعنی سندھ ءِ تر و تاب ءِ توکا ما پیش کنگانا شمئے خدمت ءَ۔ ما لوٹیں کہ ما مختلفیں کہ سندھ ءِ ہمے دمگ استاں، شمئے چمانی دیما بیاریں، شما چاں کہ اشانا پدر بہ بنت و ظاہر بہ بنت، شما اشانا بزانے۔ سندھ ءِ وھدے کہ تر و تاب کنے تو سندھ ءِ ہمے ہریالی، سندھ ءِ ترا ہمے سبزہ داری نیلیت، داریت، وتی نیمگا کشیت، روگ ترا نیلیت۔ ادا ماشاءاللہ وشیں سبزہ داری، وشیں ہریالی اور آپ بھی مچ انت۔ سندھ ءِ اے دمگا کہ تر و تاب ءِ نواب شاہ ایریا، ہمے نواب شاہ ایریا من تر و تاب۔ ہمے بازار استاں، میتگ استاں، گونڈکیں گونڈکیں ولیجاں، گونڈیں گونڈیں ولیجاں شمارا پیش داریں اور سٹیاں کوشش کنیں شمارا پیش بداریں۔ شما تا آخر مئے گوما ہمراہ داری بکنے۔ الحمدللہ، ابھی ہم درمیان میں پہنچ چکے ہیں۔ یہ تقریباً چند منٹ کے بعد اس علاقے میں ہم پہنچ پائیں گے۔ بندہ پہلی بار اس چینل پر آیا ہے تو اس نے ابھی تک اس چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو اس کی سبسکرپشن ہمارے لیے ایک محبت ہوگا۔ تو جڑے رہیے ہمارے ساتھ، انشاءاللہ یہ سندھ کے اس ٹور میں آپ کو نئے معلومات، نئے لوکیشن، نئے جگہ دیکھنے کو ملیں گے انشاءاللہ۔ اچھا، یہاں لیٹر ہے پٹرول کا 268 ہے، یہاں 268 کے حساب سے چل رہا ہے۔ تو وہاں اگر ہم کمپیئر کریں اپنے صوبے کا، اپنے علاقے کا، تو وہاں سستا ہے، یہاں پہ زیادہ ہے، 268 پر لیٹر ہے۔ 268 کلدار ایں ادا لیٹرے، مئے نیمگا کمتریں اندر۔ پدا بھی ہمودے تیلاں ادا پیداکاں، ٹھیک ہے۔ ہمیشیں تیل ءَ چہ پد ما نوں پدا دوبارہ سفر وتی گپتا دیم پہ ہمائے دولت پور ءَ۔ انشاءاللہ ما دولت پور ءَ سر بیں۔ دولت پور ءَ ما یک مردمے ءَ گوما ما جست پرس کنیں ہمے دولت پور ءِ درگت ءَ۔ شما تا آخرا مئے ولاگانا، مئے ویڈیوانا گون بہ بے، گون بچارے گوں۔ نوکیں کاں کیتی مئے چینل سرا، مئے چینل ءَ را سبسکرائب بکن اور ویڈیو نا لائک و کمنٹس بکن۔ شمئے اے سبسکرپشن و لائک و کمنٹس مئے واسطہ بلائیں معنی داراں، مئے دلبڈی ءَ کناں، مئے حوصلہ افزائی ءَ کناں۔ الحمدللہ، ہمیشی ما روگانا دیم پہ مئے قبلہ ءِ نیمگا اے بازاری کپی۔ مرچی ما ہمے بازار ءَ گردن، ہمے بازار ءَ ما شما چاران ءَ، پدا دیما یک بازارے کیتیں، آئی ءَ را گوشاں مورو، مورو۔ اے نوشہرو پیروز ءِ توکا ایں، ڈسٹرکٹ نوشہرو پیروز ءِ تہا ایں۔ من لوٹی انشاءاللہ ما اے بازار ءَ یا کہ اے شہر ءَ ہم شمے چمانی دیما بیاری، شما ہم اے مورو ءَ را بزانے۔ شما کمو بچارے کہ اے ڈپواں، اے ہمے ڈپواں کہ ایران ءَ چہ کاہنت و تیل کاراں، اے ہمے ڈپوانی تہا مان کننت و پاکستان ءِ مختلفیں دمگاں برنت و بہا کناں۔ ہمے واسطہ تیل ءِ کہ ریٹ ہستیں مئے دمگ ءَ جھل نیت، یعنی سک برزیں۔ تقریباً پاکستان ءَ اگاں ما تیل ءِ ریٹ ءَ بچاریں، مئے کر تھنا 200 و 300 ءِ پرک بی ساری ءَ، یعنی مئے کرا آ ٹیم ءَ تیل سک جھل بوتا۔ ہمے ڈپوانی تہا کارنت، تیل ءَ مان کناں تو بہا کناں۔ اے مختلفیں ڈپو مختلفیں جاگہاں لگتگاں، ادا شما گندگانے اے ڈپو لگتگاں۔ اگر کوئی اردو والا پہلی بار اس چینل پر آیا ہے، اس کو پتہ نہیں ہے، آج ہم نواب شاہ کا ایک علاقہ ہے، کریم آباد اور دولت پور، ہم اس کو ایکسپلور کرنے والے ہیں۔ ہم اس کی جانب روان دوان ہیں۔ ان دونوں جانب آپ دیکھ رہے ہیں، یہ ہریالی، یہ روڈ ہے، یہ نیشنل ہائی وے روڈ ہے جو کہ کراچی سے نکلتا ہے اور پنجاب اور کے پی کے کے، بلوچستان کے مختلف شہروں میں یہ روڈ جاتی ہے۔ الحمدللہ، ابھی ہم شہر کے قریب ہیں۔ تو جوں ہی ہم پہنچیں گے، آپ کو اس شہر کا، اس گاؤں کا جو ویو ہے، آپ کو دکھائیں گے اور کوشش کریں گے کہ ایک بندے سے بات کریں۔ الحمدللہ، ہم پہنچ چکے ہیں۔ الحمدللہ، ابھی اس کا ویو ہے، تھوڑا آپ کو دکھا رہا ہوں، پھر ہم ایک بندے کو ڈھونڈیں گے، اس سے کچھ سوالات کریں گے اس دولت پور کے بارے میں۔ یہ اس کا ویو ہے جو دونوں جانب آپ کو میں دکھا رہا ہوں، آپ ملاحظہ کریں۔ یہ اس کا جو پوائنٹ ہے، مین لوکیشن ہے دولت پور کا، یہ آپ کے سامنے میں لا رہا ہوں۔ آپ دیکھیں اور اس سے لطف اندوز ہو جائیں۔ اگر کوئی بندہ نہیں، پہلی بار اس چینل پر آیا ہے تو ابھی تک اس چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو اس ولاگ کو پوری طرح سے دیکھے اور اس کو اچھا لگا تو چینل کو ہمارا سبسکرائب اور ویڈیو کو لائک اور کمنٹس کرنا نہ بھولیں۔ آپ کی لائک، کمنٹس اور سبسکرپشن ہمارے لیے باعث مسرت اور یہ سپورٹ ہوگا۔ کوئی چیز ہے کہ یہاں پہ نہیں ملتے ہیں، آپ جاتے ہیں نواب شاہ میں یا دوسرے بڑے شہروں میں جاتے ہیں؟ ایسی بہت ساری چیزیں ہیں جو نہیں ملتی ہیں۔ تقریباً کیا کیا چیزیں ہیں یہ؟ ایسے تو کچھ نہیں کہا جا سکتا۔ کالج ہے یہاں، کالج ہے؟ ہاں، کالج۔ یہاں کالج ہے؟ ہاں۔ لڑکیوں کا ہے، لڑکوں کا؟ لڑکوں کا۔ لڑکوں کا ہے، اچھا۔ پڑھائی کا رجحان کیسا ہے یہاں کا؟ صحیح۔ دولت پور کا؟ صحیح۔ اچھا، تو سب پڑھتے ہیں یہاں؟ جی۔ ہاں۔ روزگار کتنا یہاں صحیح ہے؟ تقریباً صحیح ہے۔ روزگار؟ ہاں۔ ایسا بندہ ہے کہ روزگار نہیں، بے روزگار ہے؟ نہیں، سب کو مل رہا ہے، روزی مل رہی ہے، سب کو اللہ دے رہا ہے۔ اچھا، اچھا۔ یہاں کے لوگ دوسرے شہروں میں نہیں جاتے ہیں روزگار کے حوالے سے؟ روزی کرنے تو جاتے ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ یہاں روڈ تو کچا ہے نا؟ کام تو نہیں ہوا ہے یہاں پہ۔ کام ہونے والا ہے، ہوا نہیں ہے۔ یہاں کا ایم پی اے کون ہے؟ ڈاکٹر فہد خان ہے۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ بورڈ لگا ہوا تھا، میں نے دیکھا۔ ٹوپی پہنا ہوا تھا۔ پاتل آئے۔ ہاں۔ چیف سردار۔ ہاں، اچھا، اچھا۔ ڈیریوں کا سردار۔ کتنے یہاں ہوٹل ہوں گے؟ ہوٹل کافی ہیں۔ زیادہ ہیں؟ رہائش کے بھی ملتے ہیں؟ رہائش بھی ملتے ہیں۔ اچھا، رہائش کے بھی ملتے ہیں۔ بڑا ہے۔ ہاں؟ ہوٹل؟ ہاں۔ رہائش کا نہیں۔ رہائش کا نہیں ملتا ہے نا یہاں کا؟ میں نے سمجھ گیا تھا کہ رہائش کا نہیں ملتا ہے نا یہاں پہ۔ نہیں۔ اچھا گلیں راج، من شر جست کنگا اتوں کہ ادا روزگار چونی، شگیں روزگار شر ایں۔ ما شر جست کو کہ روزگار ءِ حوالہ تئی دمگ ءِ مردم دگہ علاقہ رو نہ روت، گوشی روت۔ من گوڑ تو گوشگا کہ روزگار ادا شر ایں، گڑا پرچا دگہ علاقہ رواں؟ پدا دومی من جست ایشی ءَ را کو کہ ادا کالج ہست ایں نیست ایں، گوشگا کالج ہست ایں، بچکانی کالج ایں، بچک و جنک یعنی ہر جگہ واناں اے دمگ ءِ توکا۔ اور دومی من جست کو کہ ادے روڈ کچا آں، گوشی کہ روڈ ءَ کچا بلے پکا بوگا نے۔ من گو ادے ایم پی اے کئے؟ ایم پی اے یک نامے گپتی بلے من نزانی چی شور ءِ توکا من شے نام نہ اشکو۔ گلیں راج، مرچیگیں ولاگ ءَ ما وتی ہمدا ختم کناں۔ ما مرچی شمارا دولت پور ءَ نشتگوں، دولت پور ءَ شمارا ما پیش داشت۔ مئے دولت پور ءِ ولاگ شمارا چون لگت؟ شمئے کمنٹس، شمئے سبسکرپشن، شمئے لائک مئے واسطہ حوصلہ افزائی و یک بلاہیں معنی داراں۔ شمئے ما وداریگاں کمنٹسانی، سبسکرپشن ءِ نوکیں مردمانی اور لائکانی کوہنیں و نوکیں مردمانی۔ شما اللہ ءِ باہوٹ ئے۔